دل ربا و دل نشین و دل برست کھڑی اپنے بال چکا ایک فقیر لنگیا حضور دے منن والا انہیں جدو تاں دھیان ماریا تے لڑکی بڑی خوبصورت ہے بال چکا رہی تے بزرگ فقیر نے کی آخیا ہے وا مسفرا وا مسفرا صورت بنان والیا تیرے صدقے جاواں ربا سونیا میں اینی گل بزرگاں کیتی تے کر کے لنگے لڑکی نے سنی جا کے اپنے شوہر نوں اٹھایا انہیں کہا تو ایتھے سون دے بابا جی شاہ جی حضور حضور سرکار لڑکی نے اینی گل سنی سن کے جا کے اپنے شوہر نوں کہندی تو ایتھے سون دے ٹکے ٹکے دے بندے مینوں ٹیچراں کر کے جان دے شوہر اترے انہیں جا کے کوئی گل نہیں کی تھی بابا جی دے مونڈے پھڑے تے دو چپیڑا مار دیتے واپس جدو گھر آیا پوڑی چڑھن لگا پوڑی تو بیٹھ گیا تلکے تے ٹھان تے ڈگ کے مر گیا لڑکی رون لگ پی چیخاں دی آواز آن لگ پی ہم سائے محلے دار کٹھے ہو گئے ایک بزرگ تشریف فرما سن انہوں نے کہا کہ بیٹا کی ماجرا ہوا انہیں آخیا کہ بابا جی لگتا ہے بزرگاں نال کوئی بدتمیزی کرے ہے انہاں بزرگاں آخیا کہ اس بندے نوں ایتھے چھڈو پہلے اس بابے نوں لب کے لیا بابا جی نوں جدوں لب کے لیاندا لڑکی نے ماجرا پوچھیا بابا جی نے ماجرا دسیا بابا جی دے کے ہاتھ جوڑ کے لڑکی کھڑی ہو کے کہندی کہ بابا جی جو بھی یہ دی غلطی ہے مینوں نہیں پتا انہیں تہاڈے نال زیادتی کیتی ہے کی کیتا مینوں نہیں پتا ہے رب جاندا یا تسی جاندے ہو لیکن معافی منگ لی میں بابا جی کہندے نے بیٹا تیرے خصم کو تیری حمایت ضرور تھی تیرے خصم کو تیری حمایت ضرور تھی میرے خصم کو میری عاجزی قبول تھی میرے خصم کو میری عاجزی قبول تھی بیٹا تیرے خصم کو تیری حمایت ضرور تھی میرے خصم کو میری عاجزی قبول تھی تیرا خصم جو آیا تو چاٹے لگا گیا تیرا خصم جو آیا تو چاٹے لگا گیا میرا خصم جو آیا جھگڑا مکا گیا حاصل تے درگاہ نہ ٹوئی تے منزل مقصود نہ پہنچے باج ادب تھی کوئی کرے کرم تے لگدا چٹ نہیں کرے کرم تے لگدا چٹ نہیں کچھ میرا جاڑا کٹ نہیں یا غوث پاک اج کرم کرو یا غوث پاک اج کرم کرو Come on.
ਕੀਤੀਆਂ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੇ ਕਦਾਂ ਆਪੀ ਦੀਆਂ ਨਹੀਂ ਹੋਰ ਕਮਾਇਆ ਕੀਤੀਆਂ
بندے لا بندے لا اج پار کرن دا ویلا اے